السلام علیکم. وعلیکم السلام بھائی جان، چھا حال والا خیریت ہے؟ سائیں دعاؤں دعاؤں الائی مہربانی. تاں جو نالو حاجی محمد راہو. حاجی محمد، اچھا میں نے ان سے پوچھا ہے کہ ان کا نام تو بتا رہے ہیں حاجی محمد راہو. سائیں بکرین کے بارے میں بتائیں نا، کیڑی نسل جو بکرین چھا ہے، ان کی کوالٹی چھا، خاصیت نہیں کاموریو نے کاموریو نسل ہے. اچھا میں نے ان سے پوچھا کون سی نسل ہے تو بتا رہے ہیں کاموری گوڈ بریڈ ہے ان کے پاس. ان جی تھوڑی اساں کے ہسٹری تاں بدائیں نا، ان جی بنیاد کے بارے میں، ان جے پویا حساب کتاب جترو ہو تھوڑو بدائیں نا اساں ان بکرین کے بارے میں. ہاں جے کو پوچھو بدائیں منا، ہی کتری نسل پرانی ہے؟ سو سال کا تھا اساں وٹ گھنو ٹائم تھی ہو، سو سال کا متھے. اچھا میں نے ان سے پوچھا کتنی پرانی نسل ہے تو یہ بولے سو سال سے زیادہ تو ہمارے پاس ان کے پاس ہو گئے ہیں رکھی ہوئی. اچھا اصل گھنو ٹائم تھی ہوں ان بکری نسل کے، کترو ٹائم پر بکری انگریزن کے دور کا وٹھی پی اچن؟ اچھا انگریزن کے دور کا وٹھی پی اچن. اچھا یہ بتا رہے ہیں کہ انگریزوں کے دور سے لے کے پہری پہری شوق جو کو ہو جی جی سو جا موٹر کے ہو جندل شاہ کے، جندل شاہ کے جو ہاں مٹارن جو جا موٹر جندل شاہ، جندل شاہ ہاں انہیں کے او شوق کیو، انہیں شوق کیو بکریوں جے کے ظاہر دنیا میں انہیں کیو یہ کام ہو رہیو. اچھا اچھا یہ بتا رہے ہیں ان کی ہسٹری کے بارے میں بتا رہے ہیں کہ ایک جاموٹ، جاموٹ جاموٹ ہو جندل شاہ، جاموٹ تھے جندل شاہ ان کا نام تھا، انہوں نے اصل میں اس کی بیس رکھی تھی اور انہوں نے سٹارٹ کی تھی. وہ دیکھا رہے ہو مانن کے بکری؟ ہاں بکریوں شروعات اتے ہی کا شوق کی اتے ہی شروعات تھی. اچھا شوق کی شروعات اتے ہی تھی بھی. اچھا بتا رہے ہیں شوق کی شروعات وہاں سے ہوئی تھی، جندل شاہ سے کاموری گوٹس کی مٹیار جو مٹیاری کے وہ تھے جندل شاہ جاموٹ تھے. ہاں یہ جو کو ممدلی شاہ ہے نا ہیر جی جی ذوالفقار شاہ جی ذوالفقار جو چاچو ہو جی ہاں ذوالفقار شاہ جو کو ذوالفقار علی جاموٹ ہو نا جی جی. اچھا بتا رہے ہیں ذوالفقار علی جاموٹ ان کے چچا تھے یہ جندل شاہ، انہوں نے اصل میں اس کا سٹارٹ لیا تھا کاموری گوٹس کا. اچھا وہ مانو ان کے شوق کرایا ہو یا پہری وہ آندو انہیں شوق کیا ہو پہری پو انہیں گا پو شوق ودھو پو وری سائیں ہو پنجی لدو حالن جو وری انہیں کیا شوق. اچھا ان کے بعد بتا رہے ہیں پھر ایک سائیں تھے ہالا کے، ہالا جو ہالا جو ہو انہیں وری ہو رہی انہیں شوق کیا انہیں مخدوم. اچھا پھر ان کے بعد حالا کے مخدوم صاحب تھے، انہوں نے شوق کیا کاموری گوٹس کا ہن کا پو ہیر پنجا انہیں یہ پٹ مخدوم صاحب انیا پہن انہیں بکرن کا نسل ہے. اچھا مخدوم وٹ انا ہیں. اچھا مخدوم بتا رہے ہیں جو حالا کے تھے ان کے پاس ابھی تک ان گوٹس میں سے نسل ہے جو پیور گوٹس کی تھی. اچھا بیو پو ان کا پو پو وری بیو ہو حاجی حاجن سمو سیکھاٹ رہو سمو ہو حاجی حاجن سمو سیکھاٹ جو ہاں انہیں کے بھی شوق ہو انہیں کے بھی وڈو شوق ہو. اچھا ہاں اچھا یہ بتا رہے حاجی حاجن سمو تھے سیکھاٹ کے، ان کو بھی بڑا شوق تھا اور انہوں نے بھی یہ گوٹس رکھی تھی شروعات میں. ان کا پو ان کا پو تو گھنا شوقین تھی ویلیا وری ایڈا صاحب کیریو تھیو ایڈا رئیس علی خان تھیو بکر خان تھو. اچھا بتائیں اس کے بعد پھر زیادہ شوقین ہو گئے کافی صاف کیریو علی خان بیو بیو بکر خان تھو بیو بکر خان اور ایک بکر خان تھے ان کو بھی یہ شوق ہوا. ہاں ان کا پو ہنر تھی گھنی خلک ہے ہنر تھا سوے مان ان کے شوق. اچھا ابھی بتا رہے ہیں کہ ابھی تو سو سے زیادہ اس کے شوقین ہو گئے ہیں کاموری گوٹس کے جی. اچھا ان میں چھا خاصیت چھا ہے کیے پسند کی تھی انہیں تھوڑا ان بارے میں بتائیں گا؟ کڑو تو خود سنا ہے بیو رنگ ان جو بھلو ہے سونیو ہے. اچھا جو روح ہے خود سنا ہے رنگ بھلو ہے سونیو ہے. اچھا بتا رہے ہیں ان کا کلر اچھا ہے اور ان میں حسن ہے گوٹس میں اور یہ ان کا رنگ بھی اچھا ہے تو یہ اس لیے پسند کیا. تھوڑا اساں کے تا بکری ماں کو بدائیں دا کو بکری وٹ ہلی تا بدائیں دا تھوڑا کہ کیے نسل خبر پے تھی یا حسن کیے دی خبر پے تھوڑو نشانی اساں بدائیں دا تاکہ جے کا دسن وارا ہیں مانو نے خبر پے ان کاموری بکری پہچان کیے دی تھی تھوڑا اساں کے تا بدائو. اچھا میں سب ظاہر بیٹھو نا گیا سب بیٹھو. اچھا میں نے ان کو بولا ہے کہ بتائیں ہمیں کس طرح پوائنٹس کاؤنٹ ہوتے ہیں پیور کاموری گوٹس کے، تو یہ بتا رہے ہیں کہ ابھی میں آپ کو بتاتا ہوں گوٹس کے بارے میں نا تھوڑو کو بکری تے ہلی تا اساں کے بدائیں دا تپو. اچھا میں نے ان سے ریکویسٹ کی ہے کہ تھوڑا چل کے ہمیں اپنی گوٹس کے پاس لے جائیں اور یہ بتائیں کہ یہ گوٹس کی کس طرح پہچان ہوتی ہے تو یہ ہمیں بریف کریں گے. اچھا سائیں تاری عمر گھنی ہوندی تھڑو عمر کے بارے میں بتائیں تھا؟ عمر 65 سال تھی. اچھا ان سے میں نے ایج پوچھا ہے ماشاءاللہ تو ایج بھی ان کی 60-65 ایئرس ان کی ایج ہے اور ماشاءاللہ شوق ان کا اتنا ہے جیسے میں یہاں آیا تو یہ اپنی گوٹس کے ساتھ ہی بیٹھے تھے. ہلو سائیں تھوڑا بتاؤ. ہاں
ਕਿਹੜੀ ਬੱਕਰੀ ਆ? ਸੋਰਠ। ਹਾਂ ਸੋਰਠ ਚਾ ਛੇ ਹੁੰਦੀ ਆ। ਹੀ ਸੋਰਠ ਨਹੀਂ, ਇਹਨਾਂ ਨੇ ਕੋੜੋ ਨਾਲੋ ਰੱਖਿਓ ਕੋੜੋ ਅੱਗੇ ਘਣੂ ਵਕਤ ਥਿਆ ਹੋਣਗੇ। ਜੀ ਜੀ ਕੋੜੋ ਪੁਰਾਣੂ ਮਾਣੂ ਉਹ ਧਰਾੜ ਸ਼ੌਕੀਨ। ਅੱਛਾ ਬੋਲੇ ਇਨਕਾ ਨਾਮ ਸੋਰਠ ਹੈ ਔਰ ਇਹ ਬਤਾਨੇ ਕੋਈ ਸ਼ੌਕੀਨ ਥੇ ਉਹਨਾਂ ਨੇ ਇਨਕਾ ਨਾਮ ਰੱਖਾ ਤਾ। ਜ਼ਮਾਨੇ ਮੇਂ ਤੋ ਉਹ ਸੋਹਣੀ ਹੋਈ ਪੋਨ ਚੋਹੀ ਦਾ ਸਫਾ ਸੋਰਠ ਆ। ਸੋਰਠ ਆ। ਅੱਛਾ ਉਹ ਕੋਈ ਇੱਕ ਅੱਛੀ ਖੂਬਸੂਰਤ ਬੱਕਰੀ ਥੀ ਉਨਕੇ ਪਾਸ ਕਿਸੇ ਪੁਰਾਣੇ ਸ਼ੌਕ ਨਾ ਤੋ ਉਹਨੇ ਸੋਰਠ ਨਾਮ ਰੱਖ ਦਿਆ। ਤਾਂ ਸੋਰਠ ਨਾਲੋ ਆਨ ਜੋ। ਹਾਂ ਸੋਰਠ ਉਹ ਨਹੀਂ ਜੋ ਇੱਕ ਕੋਈ ਨਸਲ ਬਿਜ ਜੋ ਨਹੀਂ ਉਹ। ਅੱਛਾ ਬਿਜ ਜੋ ਸੋਰਠ ਜੋ। ਅੱਛਾ ਬਤਾ ਰਹੇ ਪੂਰੀ ਇਨਕੀ ਬ੍ਰੀਡ ਉਹ ਸੋਰਠ। ਇਹ ਸੋਰਠ ਆ। ਇਹ ਬਤਾ ਰਹੇ ਇਹ ਸੋਰਠ ਗੋਠ ਆ। ਇਹ ਬੋਲ ਰਹੇ ਕਿ ਸੋਰਠ ਬ੍ਰੀਡ ਮੇ ਸੇ ਹੈ ਤੋ ਇਨਕਾ ਨਾਮ ਔਰ ਇਹ ਇਸਕੀ ਬ੍ਰੀਡ ਸੂਰਠ ਹੀ ਕਹਲਾਈ। ਅਸਲੀ ਕਾਮੋਰੀ ਪਿਓਰ ਆ ਯਾ ਨਾ? ਪਿਓਰ ਆ ਸੂਰਠ। ਪਿਓਰ ਆ ਪਿਓਰ ਸੂਰਠ ਆ। ਅੱਛਾ ਹਿੰਨ ਜੀ ਅੰਦਾਜ਼ਨ ਮਾਰਕੀਟ ਘਣੀ ਹੁੰਦੀ ਥੋੜਾ ਅਸਾਂਗੇ ਬੁਧਾਇੰਦਾ ਮਾਰਕੀਟ ਦੇ ਬਾਰੇ ਮੇਂ ਹਿੰਨ ਬੱਕਰੀ ਦੀ ਸੂਰਠ ਦੀ ਘਣੀ ਸ਼ੌਕ ਕਯੋ ਮੁੱਲ ਹੀ ਕੋਨੇ ਕੋ। ਅੱਛਾ ਮੈਂ ਇਨਸੇ ਪੁੱਛਾ ਮਾਰਕੀਟ ਦੇ ਬਾਰੇ ਮੇਂ ਤੋ ਬੋਲ ਰਹੇ ਕਿ ਸ਼ੌਕ ਕਾ ਕੋਈ ਮੁੱਲ ਨਹੀਂ ਕੋ ਵੀ ਅੰਦਾਜ਼ਨ ਮਨਾ ਜਿਹੜਾ ਇਹ ਸੂਰਠ ਬੱਕਰੀ ਆ ਤੇ ਇੰਜੀ ਮਾਰਕੀਟ ਘਣੀ ਹੁੰਦੀ ਅੰਦਾਜ਼ਨ? ਅੰਦਾਜ਼ਨ ਮੈਂ ਸਹੀ 20 ਹਗਾ 25 ਲੱਖ ਹੁੰਦੀ 20 ਕਾ 25 ਲੱਖ। ਅੱਛਾ ਬਤਾ ਥੋੜਾ ਹਲਾ ਦੇਖਾ ਦੇਨ ਬੱਕਰੀ ਕੇ ਤਾਂ। ਅੱਛਾ ਮੈਨੇ ਪੁੱਛਿਆ ਕਿ ਇਹ ਸੂਰਠ ਜੋ ਬੱਕਰੀ ਹੈ ਇਸਕੀ ਅੰਦਾਜ਼ਨ ਮਾਰਕੀਟ ਕਿਤਨੀ ਹੋਗੀ ਤੋ ਇਹਨਾਂ ਨੇ ਬੋਲਿਆ ਵੈਸੇ ਤੋ ਸ਼ੌਕ ਕਾ ਮੁੱਲ ਨਹੀਂ ਹੈ ਲੇਕਿਨ ਅਭੀ ਇਸਕੀ ਕਰੰਟ ਮਾਰਕੀਟ 20 ਸੇ 25 ਲੱਖ ਰੁਪਏ ਹੈ। ਇਸ ਗੋਟ ਕੀ ਬੋਲ ਰਹੇ 20 ਸੇ 25 ਲੱਖ ਰੁਪਏ ਮਾਰਕੀਟ ਹੈ ਕਰੰਟ। ਅੱਛਾ ਹਿੰਜ ਇਲਾਵਾ ਸੂਰਠ ਦੇ ਇਲਾਵਾ ਵੀ ਕਿਹੜੀ ਥੀ ਥੇ? ਹਾਂ ਸੂਰਠ ਥੇਨ ਦੀ ਬਿਉ ਡੇਲ ਅਬ ਥੇ ਦੀ। ਅੱਛਾ ਡੇਲ ਵੀ ਥੇ ਦੀ। ਹਾਂ ਅੱਛਾ ਬਤਾ ਰਹੇ ਸੂਰਠ ਕੇ ਇਲਾਵਾ ਡੇਲ ਵੀ ਹੋਤੀ ਹੈ ਬਿਉ ਕਿਹੜੂ ਕਿਹੜੂ ਜਿੰਸੂ ਥੇਨ ਤੁਨ ਮੇ? ਉਹਦੇ ਡੇਲ ਅਬ ਥੇ ਦੀ ਅਰਡੀ ਵੀ ਥੇ ਦੀ। ਡੇਲ ਹੋਤੀ ਹੈ ਅਰਡੀ ਹੋਤੀ ਹੈ ਬਿਉ ਹੁਣ ਅਗੇ ਪੱਠਾ ਬੈਠਿਆ। ਹਾਂ ਤਾਂ ਕਿਹੜੀ ਬੱਕਰੀ ਦੇਖਰਦਾ ਵੀ? ਉਹ ਵੀ ਨਹੀਂ ਆ ਹੈ। ਅੱਛਾ ਬਤਾ ਰਹੇ ਦੂਸਰੀ ਗੋਟ ਦਿਖਾ ਰਹੇ ਹੈ ਇਹ ਕਿਹੜੀ ਬ੍ਰੀਡ ਮਾ ਹੈ? ਸਹੀ ਇਹ ਆਪ ਸੋਰਠ ਹੈ। ਸੋਰਠ ਆ। ਹਾਂ ਅੱਛਾ ਇਹ ਵੀ ਗੋਟ ਦਿਖਾ ਰਹੇ ਹੈ ਵੀ ਸੋਰਠ ਹੈ। ਥੋੜਾ ਅਗਤੇ ਖਣੀ ਜੋ ਅੱਛਾ ਇਹ ਵੀ ਸੂਰਠ ਗੋਟ ਹੈ। ਹਿੰਨੇ ਜੀ ਛਾ ਹੁੰਦੀ ਅੰਦਾਜ਼ਨ ਸਾਈ ਮਾਰਕੀਟ? ਠੀਕ ਹੈ ਸਾਈ ਹਿੰਜੀ ਮਾਰਕੀਟ ਛਾ ਹੁੰਦੀ ਅੰਦਾਜ਼ਨ ਬੱਕਰੀ ਜੀ 30 ਲੱਖ ਦੀ ਹੁੰਦੀ ਆ। ਅੱਛਾ ਇਹ ਅੰਦਾਜ਼ਾ ਬਤਾ ਰਹੇ ਕਿ ਇਸ ਗੋਟ ਕੀ ਅੰਦਾਜ਼ਨ ਮਾਰਕੀਟ ਕਰੰਟ ਪ੍ਰਾਈਸ ਹੈ 30 ਲੱਖ ਰੁਪਏ। ਅੱਛਾ ਬੀ ਕੋ ਬੁਧਾਇਓ ਤਾਂ ਜਾਂ ਜਿੰਸ ਦੇਖਾਰੋ। ਹਾਂ ਤਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਘਣੂ ਗੋਟਸ ਥੀ ਹੋਣ ਕਿਤਰੂ ਗੋਟਸ ਹੁੰਦੋ ਬੱਕਰੀਆਂ ਦੇ ਥੀ ਵੀ ਨਹੀਂ 50 ਹੀ ਗਾਣਾ 50। ਅੱਛਾ ਮੈਂ ਇਨਸੇ ਪੁੱਛਿਆ ਗੋਟਸ ਕਿਤਨੀ ਹੈ ਤੋ ਇਹ ਬਤਾ ਰਹੇ ਹੈ ਕਿ ਇਨਕੇ ਪਾਸ 50 ਕੇ ਕਰੀਬ ਗੋਟਸ ਹੈ। ਇੱਕ ਕਿਹੜੀ ਬੱਕਰੀ ਆ? ਇਹ ਤਾਂ ਸਿੰਧ ਮਲੂਕ ਹੈ। ਸਿੰਧ ਮਲੂਕ। ਅੱਛਾ ਦੋ ਵਿਊਅਰਸ ਇਹ ਕਾਮੋਰੀ ਕੇ ਅੰਦਰ ਸਿੰਧ ਮਲੂਕ ਗੋਟ ਹੈ ਔਰ ਇਸਕੇ ਓਨਰ ਵੀ ਹਾਜੀ ਮੁਹੰਮਦ ਰਾਓ ਹੈ। ਇਹ ਕਿਹੜੀ ਜਿੰਸਲ ਮਾ ਹੈ? ਇਹ ਤਾਂ ਸਿੰਧ ਮਲੂਕ ਹੈ। ਸਿੰਧ ਮਲੂਕ ਜੀ ਨਹੀਂ। ਅੱਛਾ ਇਹ ਬੁਨਿਆਦੀ ਸਿੰਧ ਮਲੂਕ ਮਾ ਹੈ? ਹਾਂ ਨਹੀਂ ਹਾਂ। ਇਨ ਜੀ ਉਮਰ ਘਣੀ ਹੁੰਦੀ ਅੰਦਾਜ਼ਨ? ਮੈਂ ਇਨਸੇ ਇਸਕੀ ਏਜ ਪੁੱਛੀ ਹੈ। 4 ਸਾਲ ਖਾਨ। 4 ਸਾਲ ਇਹ ਬਤਾ ਰਹੇ ਹੈਂ 4 ਸਾਲ। ਥੋੜਾ ਸੋ ਉਸਕੋ ਹਲਾ ਰੇ ਕਰੋ ਤੋ ਇਹ ਬਤਾ ਰਹੇ ਇਸਕੀ 4 ਸਾਲ ਕੇ ਕਰੀਬ। ਅੱਛਾ ਇਨ ਜੀ ਮਾਰਕੀਟ ਅੰਦਾਜ਼ਨ ਘਣੀ ਹੁੰਦੀ? ਨਹੀਂ ਇਨਨ ਜੀ ਵੀ ਇਹੀ ਮਾਰਕੀਟ ਆ ਸਾਡੀ ਘਣੀ ਅੰਦਾਜ਼ਨ ਪੋ ਵੀ। ਹਾਂ ਨਹੀਂ ਇਨਨ ਜੀ ਵੀ 25 ਲੱਖ ਆ। 25 ਲੱਖ ਤੇ ਹੈ। ਇਹ ਬਤਾ ਰਹੇ 20 ਸੇ 25 ਲੱਖ ਰੁਪਏ ਇਸ ਗੋਟ ਕੀ ਵੀ ਮਾਰਕੀਟ ਆ। ਇਹੀ ਕਿਹੜੀ ਆ ਸਾਈ? ਇਹ ਤੇ ਨੀਲ ਆ। ਨੀਲ। ਅੱਛਾ ਇਹ ਬਤਾ ਰਹੇ ਇਹ ਨੀਲ ਗੋਟ ਹੈ। ਇਹੀ ਘਣੇ ਸਾਲਾਂ ਦੀ ਹੁੰਦੀ ਸਾਈਂ? ਇਹ ਅਸੀਂ 3 ਸਾਲ ਹੈ। 3 ਸਾਲ ਇਹ ਬਤਾ ਰਹੇ 3 ਸਾਲ ਕੀ ਹੈ। ਥੋੜਾ ਸੋ ਇਨਕਾ ਹਲਾ ਦਿਖਾਤਾ ਤੋ ਮੈਨੇ ਬੋਲਾ ਥੋੜਾ ਸਾ ਇਸਕੋ ਚਲਾ ਕੇ ਦਿਖਾਇਆ। ਇਹ ਆਗਾ ਡੇਲ ਲਗੇ ਉਠਿਆ ਇਹਨਾਂ ਕੇ ਭਰੇ ਦੇ ਵਾਰੀ ਡੇਲ ਉਠਿਆ ਯਾ ਡੇਲ। ਅੱਛਾ ਇਹ ਵਿਊਅਰਸ ਇਹ ਬਤਾ ਰਹੇ ਇਹ ਨੀਲ ਗੋਟ ਹੈ। ਹਲੋ ਨੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬਤਾਇਆ ਪਹਿਲੇ ਕਿ ਸੂਰਠ ਗੋਟ ਥੀ ਸੂਰਠ ਦਿਖਾਈ ਉਸਕੇ ਬਾਅਦ ਫਿਰ ਨੀਲ ਦਿਖਾਈ ਅਭੀ ਇੱਕ ਔਰ ਹੈ ਕਿਹੜੀ ਗੋਟਾ ਜਿਹੜੀ ਬੱਕਰੀ ਅੱਛੇ ਪੇ ਅੱਛੇ ਵੀ ਆ ਡੇਲ ਡੇਲ। ਅੱਛਾ ਇਹ ਬਤਾ ਰਹੀ ਇਹ ਡੇਲ ਗੋਟ ਹੈ। ਥੋੜਾ ਸਾ ਹਲਾ ਹੈ ਜੋ ਥੋੜਾ ਬਲੇ ਕਰਨਾ ਹੈ ਬੰਦੀ ਦੇ ਸਾਈਂ ਹੈ ਬੱਕਰੀਆਂ ਖੀਰ ਘਣੋ ਤੂੰ ਦਿਨ ਖੀਰ ਬਕਲੋ ਖਾਨਾ ਦੀਨ ਜੋ ਅੰਦਾ। ਅੱਛਾ ਦੁੱਧ ਕਾ ਮੈਨੇ ਪੁੱਛਾ ਤੋ ਬਤਾ ਰਹੇ ਕਿ ਦੁੱਧ 2 ਕਿਲੋ ਕੇ ਕਰੀਬ ਦੇਤੀ ਹੈ। ਅੱਛਾ ਬੀ ਕਿਹੜੀ ਜਿੰਸਾ ਤਾਂ ਜੇਕੀ ਬੁਧਾ ਡੇਲ ਜੇ ਇਲਾਵਾ ਡੇਲ ਥੀ ਵਈ ਸੂਰਠ ਥੀ ਵਈ? ਹਾਂ ਨਹੀਂ ਬਿਓ ਅਰਡੀ ਹਨ ਸਾਈਂ ਅਰਡੀ ਹਨ ਅਰਡੀ ਦੇ ਖਰਦਾ ਸੰਗੇ ਕੋ। ਹਾਂ ਨਹੀਂ ਹਾਂ ਅਰਡੀ ਆ। ਅੱਛਾ ਬਤਾ ਰਹੇ ਅਰਡੀ ਬ੍ਰੀਡ ਵੀ ਹੈ ਇਨਕੇ ਪਾਸ ਵੋ ਵੀ ਹਮੇ ਦਿਖਾਏਂਗੇ। ਇਹ ਅਭੀ ਇਨਹੋਨੇ ਡੇਲ ਦਿਖਾ ਦੀ ਸੂਰਠ ਦਿਖਾ ਦੀ ਇਹ ਵਟਿਆ ਪਟਰ ਅਬ ਇਹ ਅਰਡੀ ਬ੍ਰੀਡ ਮੇ ਸੇ ਵੋ ਦਿਖਾਏਂਗੇ। ਸਾਈਂ ਜੋ ਕੰਪਟੀਸ਼ਨ ਵਗੈਰਾ ਥੀਂਦੋ ਬੱਕਰੀਨ ਜੋ ਛਾ ਥੀਂਦੋ ਜੋ ਇਨਨ ਜੀ ਮਨਾ ਜੜੋ ਤੇ ਮਾਰਕੀਟ ਛੋ ਵਧੀ